يادگيرين جا اڻ ڇهيا احساس هن سفر ۾ ياد ڪيو درگاهه سرور پير کان پير عباس علي شاهه سائين عباس علي شاهه سائين وڏي مهرباني اوهان اسان کي ياد ڪيو درگاهه سرور پير کان اوهان جون محبتون وسارڻ کان وڌ ۽ هاڻ درد ڪٿائون روح رٿائون بيوفا محبوبا جي ياد اداس احساسن سان تحرير اماڻي آهي ڳوٺ درگاهه سرور پير کان نواز علي گراڻي نواز علي گراڻو لکي ٿو، تون اڄ انهي ڳالهه کان ڀلي انڪار واري ڇڏ پر ستارن جي ڪائنات وارو سائين ڄاڻي ٿو ته مون توسان حد ڪمال محبت ڪئي آهي. بي لوث محبتن جو اهو ڀرم ٽوڙي تون اڄ ڪنهن ٻئي جي دل جي ڪائنات بڻجي چڪي آهين ته اها تنهنجي مرضي آ ڪرن. پر ڪرن اهي ڏينهن ياد ڪر جڏهن چوندي هئين ته نواز آئون صرف تنهنجي آهيان تنهنجن ڊگهن زلفن جو قسم جانا اسين اعتبار وارا ماڻهو وفائن جي آسري رلي چڪاسين تنهنجي دغاباز دل اڳيان هي سٽون ٿيون ياد اچي وڃن مون کي منهنجيون لکيل ته ڪاش ڪيڏي غلطي ڪيم توکي وفادار سمجهي توکي پنهنجو يار سمجهي ڪاش ڪيڏي غلطي ڪيم. بشير ڀاء وسندڙ برساتن واري هن مند ۾ ڪرن مون کي ڏاڍو ياد ايندي آهي. سماجن جي ديوارن تي قيد بڻجي توڻي جو هوء مون کان پاڻ کي الڳ ته ڪري چڪي آ پر شايد منهنجي دل کان اهو ناهي پڇيو هن ته هن سواء منهنجون راتيون ۽ ڏينهن ڪيئن ٿا گذرن. جڏهن کان ڪرن جي ڪجلين اکين ۾ قيد ٿي ويس، تڏهن کان هوش وڃائي ويٺس. ٽريڪٽر جي ڊرائيوري ڪندي راتين جي سناٽن ۾ ڪرن جي ياد کي لوليون ڏئي وڃايل منهنجي خوابن جي تعبير لاء الائي ته ڇا ڇا جتن ڪيا هئم. رات سناٽا، فوزيا سومرو جا درديلا گيت، اجاڳيل منهنجون اکيون ۽ ها منهنجي يادن ۾ سانوڻي جيان وسندڙ منهنجا نيڻ، تمنائون اندر جي وشال ڪائنات جي وجود ۾ وڌندڙ تمنائون ۽ ٻيو گهڻو ڪجهه جيڪو رلي چڪو آ منهنجو اڄ هن کان الڳ ٿيندي مون کي ڪهڙي ڪل ته ڪرن ڪا ائين ڪندي. محبت تان اعتبار ڇڏيوسين، چوڻ اوهان کي يار ڇڏيوسين، دل ڏيڻ سان ڪين ڪمايم، ڪرڻ اهو واپار ڇڏيوسين. ها اعتبارن وچ سمنڊ ۾ مون کي اڪيلو ڇڏي، وفا جي ٻيڙي پاڻ سان گڏ کڻي هوء هلي وئي. ڪرن تنهنجو قسم آهي. ها ڪرن تنهنجو قسم آهي چيڻ تان دل کڄي وئي آ پيڻ تان دل کڄي وئي آ ۽ ها روئڻ جا هيراڪ ٿي وياسين توکان پوء هاڻ اجڙي وياسين ها سرور پير جي درگاهه تي اسان جون حاضريون تو لئه باسل سکائون اکيون تمنائون ها تنهنجو قسم تو ته الوداع ڪري ڇڏيو تو ته جدا ڪري ڇڏيو ها جانم نگاهون ڪيئن سواء تنهنجي سڪون ماڻين ارپنائون ڪيئن سوا تنهنجي سڪون ماڻين ۽ ميوڳي مند جا پل ڪيئن راس اچن هن دل کي نواز ٿو ڀٽڪي تو لئه اداس ٿي دل ٿي روئي تو لئه. ڪرڻ لاء مون ڇا ڇا نه ڪيو. ڪراچي جي شهر ۾ مزدوريون پاڻ ڏکيو رکي هن کي سکيو رکڻ جا جتن، هن جي ڪوڙن واعدن جي وارن ۾ وچڙي انڌو اعتبار ڪرڻ. قسم سان بشير ڀاء هن کي ماڻڻ لاء مقدر کي ميارون به اهڙيون ڏنم جي نصيبن جي ديوي به ويتر مون کان ناراض ٿي وئي. ڪرن جو هر حڪم اکين تي رکي رچي رچي پيار ڪيم پر الائي ڇو ڪرن مون کي صرف ڪوڙا دلاسا ڏيڻ لڳي هئي. پنهنجو مطلب حاصل ڪرڻ جا خيال اندر ۾ سانڍي هن شايد ئي صرف ڪوڙا خيال رکيا هئا ۽ پوء ڪرن جا ڪجهه مطلب حاصل ٿيا ته هن اچانڪ مون کان منهن موڙڻ جي ڪئي ۽ پوء خاص طور تي مون کي اهو احساس ڏيڻ ته توسان دل ڪونه اٿم. ها توسان دل ڪونه اٿم نواز ان ڪري هن ڪنهن ٻئي سان اکيون اڙائي ڇڏيون هيون. پنهنجي نواز علي کي ڇڏي جانا ڪنهن ٻئي سان اکيون ائين اڙائڻ پرين توکي واجب نه هو توکي واجب نه هو ۽ پوء اميدن جي ستارن جي اک ڪائنات جي هنن حسرتن ۾ ۽ اسان جون دليون جدائي جي جوڳ ۾. روح اندر ريجال محبوب جون يادگيريون، اڀرندڙ آرڙ جا ڏينهن ۽ وري مرچي ويندڙ موسمون ۽ پوء مٿان وري ايندڙ سياري جون سرد راتيون، هن جي جدائي ۽ غمن ۾ ٻڏي ويل سندم دل، هر هر هن جا خيال ۽ پوء ڪرن ۽ پوء ڪرن منهنجي پيار جون سڀئي راهون ڀلائي الائي ته ڪنهن سان اکيون اڙائي ڇڏيون. ها پرين، ائين نه ڪبو آ. تو لاء ڇا ڇا نه ڪيم، افسوس تو مون کي رلائي ڇڏيو ڪرن. بشير ڀاء، هاڻ سڀ ڪجهه هٿان وڃائڻ کان پوء سوچان پيو ته ڪاش ڪرن کي ڪاش ڪرن کي زندگي ۾ ڇو اپنايم. هن کان اڳي زندگي ڪيڏي نه پرسڪون گذرندي هئي. اڳي ڪيڏو نه پرسڪون زندگي جا رس هئا. هن بيوفا سان پيار ڇو ڪيم؟ هاڻ ڪاري ويس کان سواء ڪو رنگ نٿو وڻي. الاهي اداس رهان ٿو. هڪ دفعو دل جو اٽيڪ به ٿيو اٿم. بس زندگي آهي گذري ويندي. ڪرن جي غم، فراق، جدائي ۾ گذري ويندي. زندگي گذري ويندي. بشير ڀاء هوء ته توڻي جو هلي چڪي آ منهنجي زندگي مان. پر آئون هن کي وساري ناهيان سگهيو. هن کي وساريان به ڪيئن ڀلا، هوء وسرڻ جهڙي نه آهي. ها، تون ڀلي ئي جانان جدايون ڏي، تون ڀلي ئي ڌار ڪري ڇڏ. تون ڀلي جانان جدايون ڏي، ڀلي ئي ڌار ڪري ڇڏ. پر توکان سواء زندگي گذري ٿي نه ٿو سگهي. اڄ عيد جو سڳورو ڏينهن ويجهو اچي چڪو آ. آئون جدائين جي انهي فراقن جي ۽ دردن جي انهي گس تي رليل آهيان جتي هوء ڇڏي هلي پئي آ. رڳو لڙڪ آهن، سرڪا آهن، اداسيون آهن. وسارڻ تون جي ڄاڻين ٿو ته وسارڻ مان به ڄاڻان ٿو. لفظ لکجن نه ٿا مون کان. پٿر جي شهر جا ماڻهو نديء جو ريٽ ڇا سمجهن؟ پٿر جي شهر جا ماڻهو نديء جو ريٽ ڇا سمجهن؟ اوهان جي چاهه ۾ پوکيم اندر جو کيٽ ڇا سمجهن؟ سنگت جا سنگ پوکياسين، سڪاسي ٺلهه وانگي ڏس. مٿي تي منهن رکيا ويڙهي، وڇوڙا ول وانگي ڏس. جدائين چاهه کي چونڊيو، سمورا چيٽ خالي ٿيا. لابارن کان اڳي جانم، ڪٺيون تو قرب جون ڪونجون. اڏاري جھار محبت جي، چڱو تو ڪونه ڪيو آهي. اڏاري جھار محبت جي، چڱو تو ڪونه ڪيو آهي. پکي جي پيار منهنجي جا، اڏارڻ تون به ڄاڻين ٿو ته اڏارڻ مان به ڄاڻان ٿو. پر نٿو پڄي سائين وسارڻ تون جي ڄاڻين ٿو ته وسارڻ مان به ڄاڻان ٿو لفظ لکجن نٿا مون کان. ها بشير ڀاء بشير ڀاء اڄ سڳوري رات تنهنجي جدائي جي لات اندر ۾ پرڀات کان اڳ لڙي آيل سرڪن جا الاء ته ڪيترا پکي ڪرن جون يادگيريون هن جا ڏنل تحفا مون پاران ورتل هن لاء سوکڙيون جيڪي هن مون کان رسيو ئي نه ڪيون. سڀ هڪڙو وڏو غمن جو فراقن جو جهان بڻجي چڪا آهن. ٻڌاء بشير ڀاء ته تنهنجو ڀاء هي نواز علي ڪٽي ته ڪيئن ڪٽي؟ ڪرن تو بن زندگي ڪٽيان ته ڪيئن ڪٽيان؟ درد ٿو وڍي مون کي. ها اڄ به ڪارا لٽا تن من مٿي. هن جي يادگيرين جا احساس، هن جا انگل، هن جا آرا، هن جا ناز، هن جو حسن، هن جا چوبن ڏينهن سڀئي ڏاڍو ياد ايندا آهن. پر ڇا ڪيان، جيئن سانوڻي جا بادل ٿا وسن، ائين اکيون ٿيون وسن. پرين ٺير ڳوڙها، اگهي ڪير ڳوڙها، هي بيداد ننگري، ٽڪي سير ڳوڙها، پرين ٺير ڳوڙها، اگهي ڪير ڳوڙها. توکي ڪهڙي هوا وئي يار کڻي. مون کان ويهه صديء جا وڇڙيل يار، توکي ڪهڙي هوا وئي يار کڻي. مون کان ويهه صديء جا وڇڙيل يار، توکي ڪهڙي هوا وئي يار کڻي. منهنجا سدا ملوڪڙا جاني، مون لئه ڪونه ڇڏيئي. پنج دريا تون اڪري وي پار.